لک منهنجا سپرين جي ڄر ڄيري ڇڏي ته ڪيئن پچندا ٿان سندي ڪنڀاران ڪنين ڪجڪا ڳالهڙي اهي ڳالهيون جيڪي محبوبن جي ڳل تي ڳل رکي ڪيون وڃن ۽ اهي ڳالهيون جيڪي لاڙ يا سنڌ جي سدا ملوڪ شامن ۾ ڪنهن جي محبوب حسن سان مخاطب ٿيندي ڪيون وڃن يا اهي ڳالهيون جيڪي اسان جي روح ۾ رهجي وڃن انهن ڳالهين جو هڪڙو الڳ سان مان مقصد ۽ مرتبو هوندو آهي. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سي مون نه ڪيون، گوشي گڏيا نه سپرين. جيڪڏهن انهن سان جن سان دل آهي، جن سان بي پناهه پيار آهي، جن سان چاهتون آهن، محبتون آهن، اهي جيڪڏهن ڪنهن اهڙي نويڪلي وقت تي نه ملن ته دل ۾ حسرتون هزار رهجي وينديون آهن. سو انهن حسرتن کي مخاطب ٿيندي ڪڏهن ڪڏهن ماڻهوء جي من ۽ دل اندران ڪي شاعري جا لفظ اڀري پوندا آهن ۽ اها شاعري جيڪا اسان جڏهن به لکندا آهيون، ٻڌندا آهيون يا پڙهندا آهيون ته اها اسان کي ائين محسوس ٿيندو آهي ڀلي ڪنهن ٻئي شاعر جي تخليق هجي پر اسان محسوس ڪندا آهيون ته اها اسان پاڻ لکي آهي ته انهي حوالي سان منهنجو هڪڙو نظم آهي ته سڄو آ لکيو اڏي ته توکي مون ڏٺو آهي مڃان ٿو تو ڏٺو هوندو پر نه غفلت ۾ ڏٺو هوندئي نه ڌرتيء سان غداري ۾. نه غفلت ۾ ڏٺو هوندئي نه ڌرتيء سان غداري ۾ نه ڪوڙن جي ڪچهري ۾ نه جي چوياري ۾ مگر جي ڪٿ ڏٺو هوندئي مڃان ٿو هت ڏٺو هوندئي هوندس سرتين جي جوڙي ۾ ملاحن جي ڪنهن هوڙي ۾ يا ڪينجهر ۽ منهوڙي ۾ اکيون بخشي ڪي ڪيهون هونديون منهنجي محبوب جوڀن کي حسن ڪنهن جي ڪٺو هوندو مڃان ٿو تو ڏٺو هوندو. مڃان ٿو تو ڏٺو هوندو ڪنهن جي هنج جي هندوري ۾ يا ماڳهين ڄام شوري ۾ مٺي چانڊوڪي کي چمندي پڇاڙي رات جو گهمندي مليو ڪو راهه ۾ هوندو اڳي ئي سو ساهه ۾ هوندو سندرتا رات انهي ۾ وڍيندي پيار هڪٻئي سان ڪندي وهنوار هڪٻئي سان فجر جو باک کان اڳي ئي سنڀاري ياد ماضي کي ملي وڇڙي وڃڻ واري اجائي ڳالهه تان ضدجي ڪڏهن هن کان رٺو هوندس يا مون کان هو رٺو هوندو ڏٺو هوندو.